امين. انا نحكي لكم funny one, like قصة كسرت لي. المشكل انا فهمت like هذيك الطفلة كي كانت تحكي تعرف. انجليزية خويا 113، انا خاطيني. Ouais, vas-y، انا نسمع. انا فهمتها مسكينه. مرات ماشي انت امام like تعرف مرانا like كيما عيطت لي، قالت لي اسمعي، لقيت لك واحد راجل formidable. قلت لها اي ما خطينا، ما كاش دوكا اللي يتزوج بهذه الطريقه. قالت لي non، قالت اسمعي، خذي راي الوالدين تربحي. قلت لها OK. قالت لي نعطي له ال numéro، قلت لها عطي له ال numéro. هدرت معاه شوية كذا، قلت له اشو يعني كيفاش تقول؟ مستخدم. مواصفات تاع المراة المستقبل. انا لعبتها sérieuse like اشو وش هي مواصفات المراة المستقبليه. قال لي، ما قال لي والو. عباك واش قال لي؟ قال لي نحبها ventre plat. زعما هذا قاري وعايش في فرنسا و bien. قال لي ventre plat، قلت له هذا ما كان. قال لي هذا. هذا باين كان يخرج مع واحدة قاعد تشرب اللبن بزاف. اسمع، اختك حرصت روحي كل يوم نروح الجيم ندير abs abs. انا والله ما فهمت، بصح راني نضحك. السكر everything. انا والله ما فهمت، بصح راني نضحك. قال هي شغل جاب يماها جابت لها واحد، راك فاهم؟ هيا شغل قالت لها تزوجي به، قالت لها هي ما نتزوجش به، راك فاهم؟ هيا ومن بعد شغل قالت لها ما بقاش زواج كيما تاع بكري، قالت لها non، تبعي رضات الوالدين، تلقاي روحك انتيك. هيا قالت لها نعطي له ال numéro، طالها عطات يماها عطات ال numéro لهذاك الانسان. كي عيط لها هيا قالت له هي وشنو مواصفات المراة المثالية ليك نتايا؟ قال لها يلزم يكون le ventre تاعها plat، لازم ما تكونش عندها الكرش، راك فاهم؟ كيما صرات لها هذيك ديري الطفلة. ريجيم هو أختي. لا لا، انا ماشي سمين، الحمد لله، I'm good. وما اللي ما سمين، واحد سمين ماشي عيب. قال لك لولا اختلاف الاذواق لبارت السلع. I mean كل واحد عنده ال goût تاعو في الحياة. المهم Bien sûr. انا شفت غير وجهه، OK، شفت غير وجهه، هو ثاني شاف غير وجهي. Photo بعثنا parce que كان واقيلا 3 سمانات ونهبط للجزائر. ومن بعد انا اختك ماشي وليت كل يوم نروح للجيم. باك حرصت روحي abs، ندير غير ال abs. وال coach يقول لي يا ودي، قلت له ما تهدرش معايا كاع، انت بغيت تطير لي l'affaire. وهبط للجزائر، واحد قعدت 10 jours هكاك وهو جايين، هما جايين، وانا يا how to say كنت متحمسه، جبت la robe من الخزانه، واحد la robe jamais لبستها. Serrée، قلت لازم نلبس حاجة like serrée هكا تبين le ventre plat. ولبست. انت لازم تفهم، اضحك واسكت. نستنى نستنى نستنى، غير وصلوا هكا نطل من ال balcon، OK، باش نشوف. انا نشوف لك يا خويا ميدو كره متدحرجه. كره متدحرجه هبطت من la voiture، حكمني ال choc. يتم هو bombé ويحوس على ال plat. غير من وجهه، عقلت غير من وجهه. عرفت نبكي ما عرفت نضحك. قلت لي معاك ما حبيت. هي ما تقول لي اشوف يوغل او راجل الله يبارك. ومن بعد انا حشمت. يا ربي يا ربي. ما عرفتش واش ندير، قعدت اسمع وحاسب روحه. انا قعدنا كنهضروا، قال لي يسقسيني اسئلة محرجه قدام الناس، وانا يعلمك بقلبي بغى يطرطق. زدت la robe serrée وقلبي بغى يطرطق. قعدت شوية هكذا شرب قهوه. قال لي ما يهضر بالفرنسي. قال لي ماما، قال لي معليش نهضرها en privé. خزرت لي يما قالت لي نروح انا بالكون اقعدوا. تبان كل تاع يماك الباكون. يا ربي، هذاك قاعد يهدر يهدر يهدر، ومن بعد سقساني، قال لي سمعي، قال لي الله يبارك ولا عجبتيني وما نعرفش. قال لي عجبتك شويه. خزرت فيه خزرت، كنت ما عرفتش. بعد قلت له اسمع، ولا انا ماشي كيما الاخرى مسكينه هذيك حشانه sur place ما قدرش. قال لي عجبتك شويه، خزرت، قلت ما عرفتش واش نقول. قلت له listen، انا ملاح mais tu n'es pas mon genre. قال لي كيفاش هذه؟ واش خصني يا ودي؟ ما خصك. قولوا له خصك كلش. ومن بعد على بالك. اسمع، عايشه وحدك انت؟ هي. ايه، دوك يحافظوك من البلاد اللي راكي عايشه فيها، دوك يجوا la police. لا لا، مازال، دوكا راهي 5، راهي 6 almost، normal في الليل. انا وين راكي عايشه؟ كندا كندا. كندا. انا في les États-Unis، في les États-Unis. آه، ربي يبارك ان شاء الله. والله ça fait un grand plaisir، الروح تاعك حلوه، الله يبارك. والله صحيت، والله يا ميدو. من بعد قلت اسمع، حبيت واحد ventre plat. قال لي اه سهله، شوية ريجيم، شوية شوية sport. قلت له هذا الجوع تاع 10 سنين. صح، سمحي لي، اللي تبعك انت يروح لجهنم، بس احنا نضحك ونتنمروا. عادي، التنمر هو ثاني تنمر عليه، يقول لي ventre plat، ventre plat. انا حسبت لي كما قالت مسكينه هذيك الطفله، انا حسبت لي ماشي قصيور، انا ما على باليش هذا قصيور ولا لا. لا، بصح ماشي بالون، عندها رجلين. يا الله طيب، يا الله. ما طيب. تعرف اذا رايح ولا جاي. À mon avis يستاهل، parce que انت اللي جبت على روحك، انت راك طبس مينا، ما تروحش تشرط على ال plat، نقول نسحق extra plat، تستاهل. صح. والله. والله let's be fair، تعرف يا ميدو، انا ماشي مع يا خويا انت تشرط. Okay, of course. كيكون عندك واش تشرط على جالو، ماشي انت تكون كيما هذا like he has كرشو تكون. والله يا ماشي نزيد عليك، والله تشوفوا، والله كورة كوره، والله ما زيد عليك، لا رقبته لاصقه مع ال corps تاعو. والله. ربي يسمح لي. يا ربي يسمح لنا، والله غير هي راه خاطيني، والله غير هي خاطيني انا، والله خاطيني. ميدو un bonhomme de neige. شفت ال bonhomme de neige؟ ما عندوش ياكل اخر، ما عندوش. آه. الكوب. كيف كيف، اسمع، اما ال bonhomme de neige كيما انا عنده خلفته كيما قالت هذيك. لا لا، راحوا لي كاع الحسنات، راحوا لي كاع الحسنات. لا لا، هذا ما يحطناش ربي في جهنم، ربي سبحانه ما يحطناش في جهنم. علاش؟ انا we are reporting facts، حنا نصف الوقائع، الحقائق. Anyways. هذه توالد سانتريز. قالت لك ما عندوش الرقبة شريك. ايه. والله. مرحبا. Seriously يا 113، والله ما زدت عليك في الهضرة. واش تحسب روحو حاجه.